یار، بکھ لڳی ٻیٹھی ہے، گدا ٻیٹھے کار اچ۔ ݙیکھ، ہک عجیب ڳالھ ہے یار، سامݨے میرج ہال اچ کھاݨا چلدا پئے، ٹھیک ہے، عوام ساری کھاندی پئی ہے۔ ٻاہروں کون ودن؟ یا ڈرائیور ودن، یا گارڈ ودن، یا او ودن۔ تے انسانیت یار ہوݨی چاہیدی ہے۔ ڈرائیوریں گارڈیں کوں وی بندہ ایویں ہک ہک روٹی کھوا ݙیوے، کوئی کجھ نہیں تھیندا۔ حالانکہ اتنا کھاݨا ٻہوں ضائع تھیسی میرج ہال، ٹھیک ہے، ٻہوں زیادہ، حد توں زیادہ کھاݨا ضائع تھیسی۔ لیکن انسان احساس کائنی یار، پتہ کائنی زندگی دا کہ ہݨ کل شادی تھئی ہے، اللہ نہ کرے، مطلب زندگی دا پتہ کائنی۔ ہک ڳالھ ہے کہ انسان یار ہݨ ݙیکھ سامݨے کوں تھپ ڈرائیور ٻیٹھے پروں شودا ایویں، کیا پتہ اوکوں الاؤڈ ہی کائنا ہوسی کہ گݙی توں ٻاہر تھیویں سردی ہوسی، او کیا پتہ چابی جیب وچ مالک پا تے ڳیا ہوسی، ڈرائیور ٻیٹھے اتھاں سردی وچ۔ چلو میݙے تے شکر ہے، ول وی میں ٻیٹھا گݙی وچ لکیا ٻیٹھا۔ لیکن چلو ہک سیٹ اپ بݨا ݙیون یار، چلو غریب مزدور بندہ شودا ہک سائیڈ تے کھاݨا کھا گھنے یار، ٹھیک ہے۔ تے اندروں اتنا کھاݨا ضائع تھیسی، ضائع تھیسی، جیندی انتہا کائنی، ہک ہک چمچ پیسن اور تقریباً ہوسن کوئی 15، 20 کھاݨے ہوسن اندروں، ٹھیک ہے۔ مرغی ہوسی، وݙا گوشت ہوسی، چھوٹا گوشت ہوسی، پتہ نہیں مٹھا ہوسی، آئس کریم ہوسی، فروٹ چاٹ ہوسی، روٹیاں ہوسن، بوتلاں ہوسن، پاݨی ہوسی، بے انتہا کھاݨا اندروں مطلب ضائع تھی ویسی۔ تے ہک غریب شودا ہک روٹی کھا، ایویں دال نال کھا یا کجھ نال ݙے ݙیون تاں خوش تھی پوسی، کہ دعا کریسی کہ اللہ پاک ایندے کوں ہور زیادہ ݙیوے، ٹھیک ہے۔ اتنا سردی ہے، دھند پیندی پئی ہے، ݙیکھ سڳدے وے، ڈرائیور شودے ٻیٹھے ہن، چلو میں تے چلو کیا ٻیٹھاں۔ میں تاں نہ شمال ہاں یار، اساں تاں غریب بندے ہیں نا، لیکن میرے کوں لڳی بکھ ٻیٹھی ہے، ٻہوں زیادہ بکھ لڳی ٻیٹھی ہے، میں روٹی کائنی کھادی۔ لیکن انہیں کوں تاں احساس ہووݨا چاہیدا کہ شہزاد روٹی کائنی کھادی، چلو انہیں کوں سروا گھنوں شہزاد کوں یا کجھ کر ݙیوں۔ لیکن ہک میں آپݨی ڳالھ نہیں کرݨا پیا، میں تہاکوں پورے جیڑھے ڈرائیور شودے حضرات جو غریب ہیں، انہاں دی ڳالھ کرݨا پیا۔ چلو یار، کیا کر سڳدے ہیں، غریب بندے ہیں یار، پردیسی بندے ہیں، محنت مزدوری کریندے ودے ہیں، ایں روٹی واسطے بھڄدے ودے ہیں۔ بس آسن ویسن دا، ساکوں 100 روپے ݙیسی، میکوں آکھسی بوس ونڄ کجھ کھا اچھا۔ لیکن احساس ہووݨا چاہیدا یار۔ انسان چاہے امیر ہووے، چاہے غریب ہووے، ہے تاں انسان، اوکوں اللہ بݨائے، اوکوں اللہ بݨائے، ٹھیک ہے۔ انہیں کوں بس ایہو فرق ہے، انہیں کوں اللہ پاک نے اتنا زیادہ بے انتہا پیسہ ݙتے سی، لیکن حساب ݙیسن، ٹینشن نہ گھنو۔ انشاءاللہ امیر وی حساب ݙیسی، غریب وی حساب ݙیسی۔ اللہ پاک غریبیں کولوں گھٹ حساب گھنسی، امیریں کولوں زیادہ گھنسی۔ تہاکوں جو میں پیسہ ݙتا، اتنی شہرت، پنج پنج چھی چھی گݙیاں، کیا توں غریب تے ترس کریندا ہوویں؟ ٹھیک ہے۔ تے بس اللہ پاک یار ہر انسان، کوئی کوئی اوہی امیر ہن جیڑھے یار ٻہوں زیادہ رحم دل، احساس مند ہوندن، ہر غریب مطلب کرینن، احساس کرینن غریبیں دا۔ اوہی میں ݙٹھے ہن انسان بے حد مطلب ہے، ویندے پئے نا غریب ٹکر پئے، اوکوں چائی ویسی گݙی تے پیسہ ہوندن، اوہی اللہ دے نیک بندے ہن۔ لیکن ہک خوشی دا موقع ہوندے نا، ہݨ چلو کھاݨا تاں اونویں ضائع تھی ویندا رہندے یار۔ اے وݙی حد اتنا زیادہ کھاندے کائنی، غریب شودا ترسدے ہیں جے کھاݨے کھاوݨ واسطے۔ لیکن انسان کوں سوچݨا چاہیدا ہے کہ جئیں شادی کیتی ہے، مطلب اوکوں پتہ ہوسی میݙے اتنے ٻہوں زیادہ گݙیاں آسن، ظاہری ڳالھ ہے ہر کہیں اپݨا اپݨا ڈرائیور ہی ہوندے۔ ہر کوئی فیملی دا کل ہوندا، کیونکہ ڈرائیور گھن تے آندے نال، کوئی گارڈ ہوندن۔ ہݨ تہاکوں میں ݙکھاواں، سامݨے سارے ڈرائیور گارڈ ٻیٹھن شودے، ایویں تلے ٻیٹھن، فٹ پاتھاں تے ٻیٹھن، ٹھیک ہے۔ تے چلو میں تے گݙی تے ٻیٹھاں۔ ٻہوں یار احساس لڳا تے میرے کوں ٻہوں زیادہ احساس آندے یار، اللہ پاک، کاش اگر اللہ پاک نے ݙتا ہوندا نا میرے کوں اتنا، تے یار میں ہر ٹردے بندے کوں نا ݙیواں جتنا وی توفیق تھیوے۔ اللہ پاک، میں تاں اللہ پاک اگر ݙیندا نا، چلو اللہ پاک جو ݙتے، اللہ دا لکھ لکھ شکر ہے، الحمدللہ جو ݙتے سی تھوڑ کائنی، بٹ احساس، احساس۔ ٹھیک ہے، تہاکوں نکا جیہا میسج ݙیوݨا ہامی۔ اگر اچھا لڳے تاں لائک کرائے، نہ تے ول ڈس لائک کر ݙیوائے۔